بردت كل الطيور وزهت دنيا الحضور، ثم قالت للحضور مرحبا بالحاضرين، مرحبا بالحاضرين، مرحبا بالحاضرين، مرحبا بالحاضرين. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. mid dhore waxaan rabaa inaan u mahadceliyo ilaah oo isku kaana keenay nin walba meel uu saaka ka soo kacay asoo war ka haynin, taas ilaah baa iska mahadle. mid labaad waxaan rabaa inaan u mahadceliyo wasiirkeena macalimow, haduu asaga aheyn ani maanta niimi imaadeen, laakiin maasha allah tabaarakala ilaah khayr ku siiyo. tan saddexaad waxaan rabaa macalimiinta markaska inaan u mahadceliyo because culayska ugu badan ayaka qaban. anaka ilmaha waa un dhalne, diinta barista inkastay waajib nagu tahay maadaama ayaka ay macalimiinta yihiin, waalidka ugu horena ay yihiin, ilaahay khayr ha siiyo ilmahan maanta aan aragne noo muujiyeen waxay ka barteen madrasadan. waxay ku tusinaysaa managementka inay management fiican ay yihiin maasha allah. midda labaad waxaan rabaa waalidiintana inaan u mahadceliyo because waalidiinta marki la dhaha qaas ahaan feminista iska yahay maamooyinka inaan u mahadceliyo because maamooyinka ilmaha saaid u garab taagan, aabaha waxaa laga yaabaa ininka dhanna waa sheegayseen inuu kalkaalis un biil i waxaas uu keeno, laakiin ilmaha waxa 24/7 gaalka wuxuu dhahaa ama if ingiriiska waxaa lagu dhahaa the first teacher is a parent. so cunuga fiican oo si fiican u akhrisanay diinka wuxuu kutusinaysaa hooyadiis inay said u dadaaleyso iyo aabihiis. so waalidka geesaan igu mahadcelinayaa in yaroo kaftan ah maadaama chances aa siinaysa nin walbo, ani waxaan jeclaan lahaa maamooyinka inaad chances siin, kaftanna igama ah hadda waa run because maamooyinka kaalintooda inay soo baxsadaan waa waajib. mar walbo next time haddaa sameynaysiin schedulkiina waxaan iga codsan inaa maamooyinka ku darsatiin insha allah. sheeqi taga wuxuu dhahe sariirahan bedelna, sariiraha inaan bedelno waxaan ugu qasbaysaa in waxaan rabnaa culayskaaga maskaxdaada maalkaaga ah hal meel geliso, laakiin haddaa culayska maskaxda iyo maalki nairobi aa geliso, masalani aa geliso, dubai aa geliso, cunugaas keligiis waxba maamada keligeed waxba ma qaban karta adduunkan hadda aan joogno. so sariirta inaan bedelno waan ku qasbannahay, taas waa iga kaftan. midda kale alxamdulilah waxaan ku noolna magaalo oo muslin u badan yahay, siyaasina uu iska dhib badan yahay, microfoneka haddaan qaadanno ma aamusno, laakiin wax yar inaan igu darsadaan rabaa. dowladdeenna waa dowladda diinta jecel, ilaah baa hataa asoo noo dhammaytire aan weli ku mahadcelinaynin bini aadan haddaanahay, laakiin dowladda afarta gees ma gaari karto, umana dhahay xumaata ama aada difaacdeed uma dhihi kari, laakiin bini aadanimada meesha ku jirta waxaan rabnaa insha allah wixi yar aa heshin inaa ku mahadcelisiin. ma dhammaystiri karno, ilaahay baa asoo noo dhammaystira aan anaka stil ku mahadcelinaynin, weli aan dhib sheeganayna anakoo nimcadan ku jirno lixdeenna lixaad qabno baan weli calaacalayna. so waa taas waa iga dardaaran. insha allah wixii garab wixii maamuus waan idiin joognaa. macalimow waa wasiir oo wasiirooyinka dhan ku xiran, I'm very sure xil uu qaadi doona, magaciisuna ka bilaabi doona, anina waan ku xigi doona insha allah. wixii kaalmo waan idiin siinaynaa insha allah, khayr baan ii rajaynaa. assalaamu calaykum. magacaygana waxaa waa cabdisahal, waxaan u xil saaranahay idaaradda oo jinsiyadda hidiya dhaqanka arrimaha bulshada dhallinyarada spotirka Garissa county, wixii musaacido ee waa ni garab taagan yihiin insha allah, maadaama waajib ay to waxaa naga baryaysiin ay ahayn insha allah. khayr baan ii rajaynaya. caruurta yar oo maanta sidan quruxda badan loo soo muujiyay ayakana waxaan dhihi lahaa hambalyo macalimiintooda. assalaamu calaykum waraxmatullahi wabarakaatu. programkay wuxuu ka bilaabanayaa qur-aanka, madrasadan ku xujinaa waalidiinta ardayda
وحنكو قطي مهايا مشان عندنا هاي إفتين هدا نقبل الله وقرآن إلين قرآن بانسكو كان كينا مشان سيد الشيخ يقول يقول هاي قال الرسول صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه يعني كينا نيو خير بدن وكي قرآن كبرته ونصيب بري مركا الشيخ شو هو بيرين هيا إنا ماشا وحيك عد يعني بيتو سنسا إنا نيو خير بدنتين مقرانا يو مرو البوحان دها إنا روح هذا الكاكو هلا باران جعلان لكن مر البوان هالماما ميل بان مركا أخرين هيا يعني كتابة مر زمانية بملك آخرين هاي أنا أرضية مع أنين تابع بوها تابع مو مجرنا يو وعقد هاي لم أرى خليلا يرفع اسمه قدر خليله مثل القرآن فطوبى لمن اتخذ القرآن خليلا يعني ما أرى سيد القرآن كرقة سيد القرآن كوحال لي بانه صاحب ليش ننكي كوها لما قرنا يو لكن مرهد أنا أرضيها طوان إيه حواس أنا كوربان ملك أخري معنى هذا بحاواي يعني قرآن كما خنوه دام الملح سؤال شمش إيماني مركم حاواي مقرآن كما أنا أباهن مثل ساقه نوباهن أنا أباهن ما هذا الدليل إيه إنا نحن نزلنا الذكرة وإنا له الحافظ يعني أنا سود الجن أنا نحفظنا معنى هذا بحاواي أنا وما ما نوباهن كليه أنا أباهن تاس وأنت قرآنك كساب سنت مدرسة هذان قالوا حير مكان مش في ديس قرآن في هنا مركز أبي بن كعب شيخ إبوري شيخ عبد غادن وكهذا يعني ويكع بن كعب وحوها ونن صحابية وليوا وحكم دها نك ضدك كأجروا النبي صلى الله عليه وسلم سوسة مين دي مسوح حسوستيه وحليوه حان أم لينا يا إنو النن أو يعني أوها أفكا قال اللورة لقو الجاجم دي يعني النن لوير أهان يعني إنو هاوان جعلا ها يا نعم بالله ده القرآن قرصو مين ما إن شاء الله سؤال با ميشا إيمان أمرك سؤال إيمان إسوحاي منجمين كمدرسين حوطة لا شقاء دو أرك مركز أبي بن لبحيم مركز كحوم بحين أبي بن كعب أرضينا راتكس ممرين حقاوي وأتكاني مركا وين هاي حيلتين أو سيدي أبي بن كعب أو كلي كلي لما جاري إن رات كلا لمرو يلوس كده يا وايد تاو هاي در أنا كجروي مركز كارنتيسا يركي هراء القرآن أخرنا زكريا محمد آيات القرآن كقبل الله ومغليسين أني وحي وحبل ليشين إنو حل الرو آيات أزان كقرطرت إنو ماشن لعقلو آيات داس مركو شاء يلقي هراء زكريا هو أخري هان دا أغني لهاي وو مرقبالنا يوان دبالنينا يركو حود هاي سؤسو هذي الذين ينفقون في السراء والضراء سوساس مين وأنفقوا مما رزقناهم سرا وعلانية مركا مع بسنينو انكستا ان ارغنو واح باهي ادو فربادن وكمدي ديرتي تشوهي سيدا شيكتين تانجي انفكت مركا هاد ييري سبحان لهاللي يرو كشاقيا واي دولده وتانجي هاي وحانو حلسارا تانجي محولي اللوي كدن بوانكيني كورا هاد دهشين وديار ملك الماشي اللوي ذهوران بالاقيني لكن اللوي بواد ايقا ورد هاي وانكينا تي تانجي حقا مغبا هاي تي أو سدح البقول يكون تونك لا بقول بانقان إن شاء الله سجال بلاد نماروح قدام بي سجال بلاد بودي واشن بلاد بيش سجال سمهن أفركجو بيش أفرال اللي قال هاي واشن أرك يعني بفضات وانكينين إن شاء الله تاسن حاجة مع ربحي كليه وحن فهمي واي محاك هذا الشيء هول مين النسينين بريك داون مسويه كوبه لامين النسينين كل اللي تاس أنا أسكون نقولين سما إذا نوركاد أو نوكيني دونتين تاس نحاجة مقبحين والدين ته وركان أهاي محاوي عربي ورودها
من سهل العليا من طلب العليا سهل الليالي ميل سران روا يعني روح ميل سر رو هبين بضن إن سجد الروا يعني إسك سجد مه يعني وحي الو قار لها إنا فعل كسو بسو والدينو أنا أنك مدي أنا إني لها عرورتي إنت لكتان سدها بأي لكتان هو يدي نوي لكتا مركا محن كمدة هاي ميشان والدينتا لا بقول بس قارن سؤال كينا مركا وانك تشنينا مركا نحن لا والدين ته وضحر إن الحرتة وحنا أركيسين وشاق وعدنا يو مسنين ومتقانا مال سرقاري طلب العليا سهل الليالي وسود حقلي وحسكي إماني ميشن معلن برايمري نو ديجي جرا معلن سليمان لا ديجي جرا هو ديجي جرا جي اوكي اكونا تشابوره يعني جوفمنت كينيا يعني انت جوكتو واه بلاش ما جرا دلال بالو غيرا هير سرا شيقشنا اركيسين مسددت واحد برتا اركيسين اما تقترها هذا ام علومها هذا ام دنع والبها هذا دلال ديرات بو سبعين كان ددك قلي واستالك جوغا marka uu yarta tadabsan oo dhakhtar ku hay oo practical suubinay xisoos gali ninka caawiyay hadalku ku hadlay mun dalab culiyadii bay soo gali taasna waalidinta dardaaran bay iga tahay arday wadanashin hambalyani leeyahay jidder bay baani diman yarko aan secondary school bogan hore Nairobi ah dawo dha ilmu school ayay markuu arkay سفر دير باو دمو مودي كونو صاحي مارنا هذا وحاني ليه سفرتي نكون جوكتو قرانا لبوي سكولا دا ادي ما بوي سي كوكلا ادي سي كوكلا ادي يعني الا عن رني صبح اخر اسمه ضماناي ان ما نو البن وحين لبرتا واي وحين تا مر برت كتغي ملحن اني انا وحاني ليه دحد هرت سيدي وهل دينت هذا لان ان كو هاد ربا دي اي سخن لو اركو ها خليغرا لها ما دام ان ددك قريدان كميد هي انت هاد السعودي او هلسني بربان جيغدان هي او ميلا بدن دوكسي بدن انتغي مر لو بات عليك راه لهادو ادي ان كقلديان اني كليغا سخدونتي ادي ان صحسن كلي اني ام بادي دونتي وا صحسن دينا عن وحكون ماركين دين ماركلا دينا ولا بو ماركلا ده ان صحسن موغي يعني قرب لسكو من نقضو جيسان كلو او مغالده ماركا تكتو واياوي شعورتا هذا كوري ادي يعني ماركو لو ييرو وحبدن باركي لين عمرك اللي ما هو يروان دنسنا هاي دب كاسنا والدين والدينه أني أنا كمي ده هاي أن قرب قلنا قلنا عروما لا نذكر عنه تاس حاجة عن ربي هي ذن الشيخ مختار أنا إيش اسمه قرني أنا قرن لكن سيء ما قرنا وما لنا الشيخ كامديري هذا اللي أكو هذا الشيء أن كل قوة هم لين تطيقه رادين الشيخ مختار شيخ شيخ قشة مس علوم ماذا سدان قبو وإني يقال تسور راديو يقيني بحر راديان معها محاد دليلو إيه إنك مركو الدين برتادو حان كهالليني من تعلم القرآن خيركم من تعلم القرآن إلهي باو كوركو جيه هذي محاق ذال وصول نقل برقا شيخ وها أوقف تمالهن تاسو عن كل قبا خرمو صعو قرب كان أنا شخصياً قرب كان يقضي كلي نك الدين نك الولاد كيسكو قرب استايوا قرمو نك قرب نك قرنا قنا مركا شخصياً أنا معك إن شاء الله وبالله توفيق هذا الكيك انت سنكسوك قوينا هيا وحن نسقدر دار مينا نفتي ذا نفتي النبأ عبسي ذا الله سبحانه وتعالى والسلام عليكم ورحمة الله وبركاته.